بیر گون حیاتیمدا یئللر قوپاجاق. عؤمور اؤز طاغیندان سالاجاق منی. نئچه ایل اوستونده گزدیگیم تورپاق بیر گون ده قوینونا آلاجاق منی. قبریمدن گؤیرن اوتلاری کولک یاییب گؤیرده‌جک دره‌ده، دوزده. بلکه سینه‌م اوسته بیتن بیر چیچک گزه‌جک نه قدر سینه‌لر اوسته. عؤمور ده بیر بورجدور، 50 ایل، 100 ایل. بدبختدیر آز یازیب چوخ یاشایانلار. شاعیر دوست، عؤمرونو یاشیندا دئییل، یازدیغین نغمه‌نین عؤمرونده